بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. بىز بۈگۈن دوكتور ئەلى ساللابىنىڭ نۇسرەت، يەنى غەلىبە ۋە ئۈستۈنلۈك ئۇقۇمى دېگەن كىتابىنىڭ ئىككىنچى دەرسىمىزنى باشلايمىز. بۈگۈنكى دەرسىمىزدە ئاللا تائالانىڭكى مۆمىن مۇسۇلمان بەندىلىرىگە بېرىدىغان نۇسرەت ياردىمىنىڭكى ھەر تۈرلۈك بولىدىغانلىقىنى ئېيتقان ۋە ئۇنىڭ بىرىنچى تۈرى شۇ مۇسۇلمانلارنىڭكى ئاللانىڭ دىنىنى باشقىلارغا يەتكۈزەلىگەنلىكىمۇ ئاللا تائالانىڭ مۇسۇلمانلارغا بەرگەن غەلىبىسى، نۇسرىتى، ياردىمى ئىكەنلىكىنى ئېيتىپ ئۆتكەن ئىدۇق ئۆتكەنكى دەرستە. بۈگۈنكى دەرستە يەنە شۇ ئاللا تائالانىڭكى دىنىنى يەتكۈزەلىگەنلىك شۇ غەلىبە، نۇسرەت بولغان بولىدۇ، ئاللا تائالانىڭ بەرگەن ياردىمى، نۇسرىتىنىڭ بىر تۈرى دېگەنگە ئىككىنچى مىسال بىلەن بىز بۇنى چۈشەنمەكچى. بۈگۈنكى مىسالىمىز سۈرە بۇرۇجنىڭكى 4-ئايىتىدىن 11-ئايىتىغىچە بولغان يەتتە ئايەتتە ئىشارەت قىلىنغان ئەسھابۇل ئۇخدۇد، يەنى ئورەك ئىگىلىرى دەپ كەلگەن ھېكايە. بۇ رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئىمام مۇسلىم رىۋايەت قىلغان سەھىھ ھەدىستە بىزگە بۇ ھېكايىنى سۆزلەپ بەرگەن. ئالدى بىلەن قىسقىچە ھېكايىنى بايان قىلىپ، ئۇنىڭدىن كېيىن ئۇنىڭدىكى غەلىبە نۇسرەتنىڭ قانداق بولغانلىقىنى بايان قىلىمىز، ئىنشائاللا. رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىزگە مۇنداق سۆزلەپ بېرىدۇ. بۇرۇنقى سىلەردىن ئىلگىرىكى دەۋردە بىر پادىشاھ بولغان. ئۇ پادىشاھنىڭكى بىر سېھىرگەر ئادىمى بار ئىدى. ئۇ سېھىرگەر پادىشاھقا بېرىپ، مەن قېرىپ كەتتىم، مەن ئۆلۈپ قالسام بۇ ئىش قېلىپ قالىدۇ، ماڭا بىر ياش بالىدىن بىرنى بەرگىن، مەن ئاشۇنىڭغا مۇشۇ سېھىرنى ئۆگىتىپ كېتەي، دەپ تەلەپ قىلىدۇ. ئۇنىڭدىن كېيىن پادىشاھ ئۇنىڭغا بىر بالىنى ئوقۇشقا بېرىدۇ. بۇ بالا ئۇ سېھىرگەرنىڭكى قېشىغا ھەر كۈنى بېرىپ، ئۇنىڭدىن سېھىر ئۆگىنىش جەريانىدا يولدا بىر راھىب، يەنى ئۇ چاغدىكى، شۇ چاغدىكى دىننىڭ، ھەق دىننىڭ ئىگىلىرىدىن بىر كىشى كىشىلەرگە دىن ئۆگىتىۋاتقانلىقىنى يولدا كۆرىدۇ. شۇنىڭ بىلەن ئۇ بالا ئۇ كىشىنىڭ قېشىدا ئولتۇرۇپ، ئۇنىڭ گەپلىرىنى ئاڭلاپ، ئۇنىڭ گېپى ئەزىپ قېلىپ، كۈندە سېھىرگەرنىڭ قېشىغا بارغۇچە يەنە ئاشۇنىڭ قېشىدا ئولتۇرۇپ، گېپىنى تىڭشاپ بارىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئۇنىڭ سېھىرگەرنىڭ يېنىدىن قايتىپ ئۆيىگە كەتكۈچە يەنە ئاشۇ راھىبنىڭ قېشىغا بېرىپ، يەنە ئۇنىڭدىن بىر نەرسىنى ئۆگىنىپ، مۇشۇنداق داۋام قىلىدۇ. شۇنداق داۋام قىلىپ يۈرگەن ۋاقىتلارنىڭ بىرىدە يولدا ناھايىتى قورقۇنچلۇق كاتتا بىر ھايۋان بىر يولنى توسۇۋېلىپ، كىشىلەر ئۆتەلمەي قېلىپ قالغان ئەھۋالنى كۆرىدۇ. شۇنىڭغا دۇچ كەلگەندىن كېيىن بۇ بالىسىگە، ئەمدى مىشەدە سېھىرگەرنىڭ يولى ھەقمۇ ياكى راھىبنىڭ ماڭا ئۆگەتكەن دىنى ھەقمۇ؟ مۇشۇ ئىككىسىنى ئايرىيدىغان ۋاقىت كەلدى دەپ، قولىغا بىر تاشنى ئېلىپ، ئاللا تائالاغا دۇئا قىلىپ، ئەي ئاللا، ئەگەر سېنىڭكى نەزدىڭدە ئاشۇ راھىبنىڭكى ماڭا ئۆگەتكەن دىنى سەن ياخشى كۆرىدىغان، سەن رازى بولىدىغان دىن بولسا، مۇشۇ ھايۋاننى ئۆلتۈرگىن دەپ ئۇ تاشنى ئاتىدۇ. ئاتقاندىن كېيىن ئۇ ھايۋان ئەشەدە تاشنىڭ تېگىشى بىلەنلا ئۆلىدۇ. شۇنىڭ بىلەن كىشىلەر يولدىن ئۆتەپ، بۇ قۇتۇلىدۇ. بۇ ئەھۋالنى كېلىپ ئۇ راھىبقا ئېيتىپ بېرىدۇ بۇ بالا. مۇشۇنداق، مۇشۇنداق بولدى. مەن مۇشۇنداق دەپتىم، مۇشۇنداق بولدى. سېنىڭ يولۇڭ ھەقكەن. دېگەندىن كېيىن ئۇ راھىب، ئەمدى سەن يېتىشىپسەن. لېكىن ئەمدى سەن ئىمتىھان قىلىنىسەن. ئەگەر بىر ئىمتىھان قىلىنىپ، مۇشۇنداق بىر ئەھۋالغا دۇچ كەلسەڭ، مېنى دەپ قويمىغىن، مېنى ئېيتىپ قويمىغىن، دەيدۇ. مەخپىي كىشىلەرگە دىن ئۆگىتىۋاتقان كىشى ئىكەن. شۇنىڭ بىلەن شۇنداق يۈرۈپ بۇ بالا ئەمدى ھېلىقى قارىغۇلارنى ساقايتىدىغان، ھېلىقى ئاق بېسىپ قالغان كېسەللەرنى ساقايتىدىغان، ھەر خىل كېسەللىككە دۇئا قىلسا، ئاللا تائالا شىپالىق بېرىدىغان بولاپ، مەشھۇر بولىدۇ ئەمدى ئۇ يەردە، شەھەردە. شۇنىڭ بىلەن ئۇ بۇ كېلىپ، ئۇنىڭ قېشىغا دۇئا تىلەپ قىلىپ، شۇنداق قىلىپ يۈرگەن ۋاقىتنىڭ بىرىدە، پادىشاھنىڭكى يېقىن ئادىمىدىن بىرى قارىغۇلاپ قاپتىكەن. بۇ ئادەم بۇنىڭكى، بۇ بالىنىڭكى شۆھرىتىنى ئاڭلاپ، بېرىپ، مەنمۇ بىر ئاشۇنىڭدىن دۇئا تىلەپ قالاي دەپ كېلىدۇ. كېلىپ، مېنىڭ مۇشۇ كۆزۈمنى ئېچىشقا ماڭا دورا قىلغىن، شىپالىق بەرگىن دېگەندىكىن، ئۇ بالا، مەن ھېچكىمگە شىپالىق بېرەلمەيمەن. ئاللا شىپالىق بېرىدۇ. سەن ئەگەر ئاشۇ كۇپرىدىن يېنىپ، ئاللا تائالاغا ئىمان كەلتۈرۈپ مۇسۇلمان بولساڭ، مەن ئاللا تائالاغا دۇئا قىلىمەن، ئاللا تائالا ساڭا شىپالىق بېرىدۇ، دېگەندىن كېيىن بۇ ئادەم مۇسۇلمان بولىدۇ. ئىمان ئېيتىپ مۇسۇلمان بولىدۇ. مۇسۇلمان بولغاندىن كېيىن بۇنىڭغا دۇئا قىلغاندىن كېيىن ئاللا تائالا شىپالىق بېرىپ، ئۇنىڭ كۆزى سەللىمازا ساقىيىپ، ساق سالامەت بولىدۇ. شۇنىڭ بىلەن ئۇ ئادەم كۆزى ئېچىلغان، سالامەت ھالدا پادىشاھنىڭ ئالدىغا بارىدۇ. پادىشاھنىڭ ئالدىغا بېرىپ، بۇرۇنقىدەك قېشىغا كىرىپ ئولتۇرغاندىن كېيىن، ۋاي، سېنىڭ كۆزۈڭ ساقىيىپتۇ، قانداق، نېمە قىلدىڭ، نېمە ئىش قىلىپ ساقايدى دېگەندىكىن، مېنىڭ رەببىم ماڭا شىپالىق بەردى دەيدۇ. دېگەندىكىن ئۇ پادىشاھ، سېنىڭ مەندىن باشقا، ھە، مەن شىپالىق بەردىممۇ دەيدۇ. دېگەندىكىن، ياق، سەن ئەمەس، سېنىڭ ۋە مېنىڭ رەببىم بولغان ئاللا شىپالىق بەردى دېگەندىكىن، سېنىڭ مەندىن باشقا رەببىڭ بارمۇ؟ دېگەندە، سېنىڭ ۋە مېنىڭ رەببىم بولغان ئاللا بار. مېنىڭ رەببىم ئاشۇ. دېگەندىكىن، ھە، سەن دىنىڭدىن يېنىپسەن دەپ، ئۇنى قىيىن قىستاققا ئېلىپ، ھەر خىل ئۇسۇللار بىلەن قىينايدۇ. ئۇ قىيناشلىقىغا چىداپ بولالماي، ئاخىرى بۇ ئىماننى ساڭا كىم ئۆگەتتى دەپ قىينىغاندىكىن، ھېلىقى بالىنى دەپ بېرىدۇ. ئاشۇ بالا ئۆگەتتى، شۇنىڭ يولى بىلەن مەن مۇسۇلمان بولدۇم. ئاندىن كېيىن مېنىڭ كۆزۈم مۇنداق شىپالىق تاپتى دېگەندىكىن، ئۇ بالىنى چاقىرىپ ئەكېلىپ، ئۇنىڭغا ئەمدى ئۇ پادىشاھ ئۇنى بىلىدۇ، ئۆزى ئەپىرىپ بەرگەن سېھىرگەرگە. ھەي ئوغلۇم، سەن سېھىرگەرلىكتە شۇنچىلىك دەرىجىگە يېتىپسەن، كىشىلەرنىڭ كېسەللىرىنى ساقايتىدىغان، ئاشۇنداق كورلارنىڭ كۆزىنى ئاچىدىغان بولاپ يېتىشىپ كېتىپسەن، دېگەندىكىن، ئۇنى مەن قىلمايمەن، مېنىڭ رەببىم قىلىدۇ، دەپ ئاشۇنداق دەيدۇ. دېگەندىكىن، ئۇ سېنىڭ ئۇنى قىلىدىغان رەببىڭ مەنمۇ؟ دېگەن، دەپ سورىغاندىكىن، ياق، سەن ئەمەس، سېنىڭ ۋە مېنىڭ رەببىم بولغان ئاللا. دېگەندە، سەن مەندىن باشقىنى رەب تۇتقان بولساڭ، سېنى مەن ئۇنى قىلىم، بۇنى قىلىم دەپ، ئۇنى قىيناپ، ئۇنداق بىر نەچچە ۋاقىت قىيناۋەرگەندىن كېيىن، ئۇمۇ چىداپ بولالماي، ئۇ ئىماننى ھېلىقى راھىبنىڭ ئۆگەتكەنلىكىنى دەيدۇ. شۇ يەردىن راھىبنى چاقىرىپ ئەكېلىپ، ئۇنى دىندىن يېنىشقا مەجبۇرلايدۇ. دىندىن يېنىشقا مەجبۇرلاپ، قانچە قىينىسىمۇ ئۇ دىندىن قەتئىي يانمىغاندىن كېيىن، ئۇنى ئەكېلىپ ھارۋا بىلەن توغراپ ئىككى پارچە قىلىۋەتتى دەيدۇ. ئىككى پارچىسى ئىككى تەرەپكە چۈشتى. ئاشۇنىڭكى كۆز ئالدىدا. شۇنى كۆرەپ تۇرۇپ، يەنە ئۇ ھېلىقى پادىشاھنىڭ قېشىدا كۆزى ئېچىلغان كىشى بىلەن ئۇ بالا ئىماندىن يانغىلى ئۇنىمايدۇ. ئاۋۇ كۆزى ئېچىلغان ئادەمنىمۇ ئۆلتۈرۈۋېتىدۇ قىيناپ. ما بالىنىمۇ ئۆلتۈرۈپ قۇتۇلۇش ئۈچۈن، شۇنىڭ بىلەن بۇنى بىر نەچچە ئادەملىرى بىلەن بۇنى پالانى تاغقا ئېلىپ چىقىپ، تاغنىڭ ئەڭ چوققىسىغا چىققان ۋاقتىدا بۇنى ئاشۇ ئىماندىن يېنىشقا قىستاڭلار. ئىماندىن يانسا، قويۇپ بېرىڭلار. يانمىسا، بۇنى ئاشۇ تاغدىن تاشلاپ ئۆلتۈرۈۋېتىڭلار، دەپ بۇيرۇيدۇ. بۇيرۇغاندىن كېيىن بۇلار بېرىپ، ئۇ بالىنى ئېلىپ تاغقا چىقىپ، ئاشۇ چوققىسىغا چىقىپ، شۇ ئىماندىن يانمىساڭ، ھازىر سېنى تاشلايمىز، دەپ قىستىغىلى تۇرغان ۋاقتىدا بۇ بالا ئاللا تائالاغا دۇئا قىلىپ، خۇدايا، سەن مېنى مۇشۇ قۇتقۇزغىن مۇشۇندىن، دەپ دۇئا قىلغاندىن كېيىن، بىردىن تاغ زىلزىلىگە كېلىپ، بىر تەۋرەپ، شۇنىڭ بىلەن ئاشۇ ئاچىققان ئادەملەر ھەممىسى يىقىلىپ چۈشۈپ ئۆلىدۇ، ئۇ بالا ساق قالىدۇ. ئۇنىڭ بىلەن ئۇ يەنە ساق-سالامەت قايتىپ كەلگەندىن كېيىن، پادىشاھنىڭ ئالدىغا كىرگەندىن كېيىن، قېنى سېنى ئەكەپكەن ئادەملەر؟ دېگەندىن كېيىن، مېنىڭ رەببىم مېنى قۇتقۇزدى ئۇلاردىن. ئۇلار ھالاك بولدى. دېگەندە، يەنە بىر نەچچە ئادەمنى ئاپىرىپ، بۇنى دېڭىزغا ئاپىرىپ ئەمدى. ئاشۇ دېڭىزنىڭ ئوتتۇرىغا ئاپىرىپ، ئاشۇ يەردە بۇنى ئىماندىن يېنىشقا زورلاڭلار. ئەگەر ئىماندىن يانمىسا، ئاشۇ نېمىگە، دېڭىزغا چۆكتۈرۈپ ئۆلتۈرۈۋېتىڭلار، دەپ بۇيرۇيدۇ. شۇنىڭ بىلەن ئۇ ئادەملەر بۇ بالىنى ئېلىپ بېرىپ، دېڭىزنىڭ ئوتتۇرىغا ئاپىرىپ، ئىمانىڭدىن يان، بولمىسا ھازىر سېنى ئۆلتۈرىمىز دەپ، ئاشۇ سۇغا تاشلىغىلى، ئاشۇنداق نېمە قىلغىلى تۇرغان ۋاقتىدا بۇ بالا يەنە ئاللا تائالاغا دۇئا قىلىپ، سەن مېنى مۇشۇلاردىن قۇتقازغىن، دەپ دۇئا قىلغاندىن كېيىن، بۇ كېمە چۆكەپ، ئۇ ئاپارغانلار ھەممىسى ھالاك بولاپ، ئۇ بالا يەنە ساق قالىدۇ. يەنە ساق-سالامەت قايتىپ كېلىدۇ. قايتىپ كەلگەندىن كېيىن پادىشاھ بۇنى قانداق قىلىشنى، قانداق يوقىتىشنى بىلمەي، بۇنى باشقا تۈرلۈك قىستاۋەرگەندىن كېيىن، ئاخىرى بۇ بالا دەيدۇ، سەن مېنى ئۆلتۈرەلمەيسەن. ئەگەر مېنى ئۆلتۈرمەكچى بولساڭ، مېنىڭ دېگەن ئىشىمنى قىلساڭ، ئانا ئۆلتۈرىسەن، بولمىسا يوق دېگەندىن كېيىن، نېمە، سەن نېمە قىلاي؟ دېگەندىن كېيىن، پۈتۈن خەلقنى بىر مەيدانغا جۇغلايسەن. ئۇنىڭدىن كېيىن مېنى بىر دەرەخكە ئاسىسەن. ئۇنىڭدىن كېيىن مېنىڭ ئوقدىنىمدىن بىر ئوقنى ئېلىپ، بىسمىللاھى رەببىل غۇلام، يەنى بۇ بالىنىڭكى رەببى بولغان ئاللانىڭ ئىسمى بىلەن دەپ ئاتىسەن، شۇ چاغدا مەن ئۆلىمەن، بولمىسا مېنى ئۆلتۈرەلمەيسەن. دېگەندىن كېيىن بۇ پادىشاھ بۇنى ئۆلتۈرىمەن دەپ، ھە، ماقۇل، مەن ئاشۇنى قىلاي دەپ، شۇنىڭ بىلەن ئاشۇ پۈتۈن شەھەر، يېزا، ھەممە يەردىكى ئۆزىنىڭكى تابىئەتلىرىدىكى خەلقنى جۇغلىشىڭلار دەپ بىر يەرگە جۇغلاپ، بۇ بالىنى ئېگىز بىر دەرەخكە باغلاپ، شۇنىڭ بىلەن ئاشۇنىڭ ئوقىنى ئاشۇ بىسمىللاھى رەببىل غۇلام دەپ ئاتقاندىن كېيىن، ئۇ ئوق ئۇنىڭكى مېڭىسىگە تېگىپ، ئاشۇ يەردە ئۆلىدۇ. بۇ بالىنىڭ ئاشۇ بىسمىللاھى رەببىل غۇلام دەپ ئېتىش بىلەن ئۆلگەنلىكىدىن پۈتۈن ئىنسانلار ئاۋۇ پادىشاھنىڭ رەب ئەمەسلىكىنى، بالىنىڭكى رەببى بولغان ئاللاھنىڭ ھەقىقىي رەب ئىكەنلىكىنى تونۇپ يېتىپ، ھەممىسى ئامەننا بىرەببىل غۇلام دەپ، ئاشۇ يەرگە جۇغلاشقان پۈتكۈل ئىنسانلار ئىمان ئېيتىدۇ. شۇنىڭ بىلەن بۇ پادىشاھنىڭكى ئادەملىرى، مانا، سەن بۇ بالىنى ئۆلتۈرۈۋەتمىسەك، خەقنى مۇسۇلمان قىلىۋاتىدۇ، دەپ قورقاتتىڭ، قورققان ئىش بولدى مانا ئەمدى. ھەممىسى مۇسۇلمان بولدى، ئەمدى قانداق قىلىمىز؟ دېگەندىن كېيىن، شۇ يەردىن بۇ پۈتۈن كوچىلارغا ئورا كولاڭلار. ئۇ ئورەكلىرىنى ھەممىنى نېمە بىلەن، ئوت يېقىپ، ئوت بىلەن توشقۇزۇڭلار. ئاشۇ ئادەملەرنى ئەكېلىپ، ئاشۇ ئىماندىن يان دەپ قىستاڭلار، يانمىغاننى ئوتقا تاشلاڭلار دەپ بۇيرۇيدۇ. ئۆزىمۇ ئاشۇنداق لەشكەرلىرى بىلەن چىقىپ قاراپ تۇرىدۇ. شۇنىڭ بىلەن ئاشۇ مۇسۇلمان بولغانلارنى ھەممىنى ئەكېلىپ ئوتقا تاشلىغىلى تۇرغاندىن كېيىن، ئۇ ھېچكىم دىنىدىن قايتماي، ئوتقا تاشلىسا تاشلىسۇن دەپ، ھەممىسى ئوتقا چۈشۈپ، شۇنداق قىلدى. ئەڭ ئاخىرسىدا بىر ئايال ئېمىۋاتقان بىر بالىسى بىلەن قۇچىقىدا ئېلىپ كېلىدۇ. شۇنىڭ بىلەن بۇ ئايالنى ئوتقا تاشلىغىلى قوپقاندا، ئەمدى كىچىككىنە كەينىگە يېنىپ، تەرەددۇت قىلىپ قالغاندا، ھېلىقى قۇچىقىدىكى بالىدىن ئاۋاز كېلىدۇ. ئەي ئانا، سەن ھەق ئۈستىدە، ھەرگىز قايتمىغىن، دېگەندىكىن، ئۇ ئايالمۇ قايتماي، ئۇنىمۇ ئوتقا تاشلايدۇ، ئۇنىمۇ ئۆلتۈرىدۇ. شۇنىڭ بىلەن بۇ يەردە مۇسۇلمان بولغان پۈتۈن مۇسۇلمانلار ئوتتا كۆيۈپ، ئۆلۈپ تۈگەيدۇ. ئەمدى ھېكايىمۇ مۇشۇ يەردە تۈگەيدۇ. بۇ يەردە رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئەمدى بۇ ھېكايىنى بىزگە مۇشۇنداق بايان قىلىپ بەردى. بۇنى مۇنداق ئوقۇپ ئۆتكەن ۋاقتىمىزدا ئەمدى قارىساق، كاپىرلار غەلىبە قىلغان، مۇسۇلمان بولغانلار مەغلۇپ بولاپ، ئاشۇنىڭكى نېمىسى ئۆلۈپ تۈگىگەن بولدى ئەمدى. لېكىن بىز بۇنى ئىسلامنىڭ كۆز قارىشىدا، ئاللا تائالانىڭكى قانۇنىيىتى ئاستىدا بۇنى تەھلىل قىلغان ۋاقتىمىزدا، ئەسلى غەلىبە قىلغانلارنىڭكى مۇسۇلمانلار ئىكەنلىكىنى كۆرىمىز. بۇ يەردە ئەمدى ھېلىقى بالا قانداق غەلىبە قىلدى دېسە، بۇ بالا ئۈچ خىل غەلىبە قىلدى. بىرىنچىسى، بۇ ئاشۇ پۈتۈن خەلققە، ئاشۇ ئۆزىنى رەب، خۇدامەن دەپ داۋا قىلغان كاپىر پادىشاھنىڭ خۇدا ئەمەسلىكىنى ئۆزىگە ئېتىراپ قىلدۇردى. ئۇ ئاشۇ بىسمىللاھى رەببىل غۇلام دەپ ئوقنى ئاتقانلىقى شۇ، ئۆزىنىڭكى، ئۇنىڭ ھېچنېمە كۈچى يەتمەيدىغان بىر مەخلۇق ئىكەنلىكى، ھەقىقىي خۇدانىڭ ئاللا ئىكەنلىكىنى ئەشەدە ئۇنىڭغا مەجبۇرىي ئېتىراپ قىلدۇردى. بۇمۇ چوڭ غەلىبە. ئىككىنچىسى، بۇ بالا ئەشەدە ئۆزىنىڭ جېنىنى قۇربان قىلىش ئارقىلىق پۈتۈن خەلقنىڭكى مۇسۇلمان بولۇشىنى قولغا كەلتۈردى. ئەگەر ئۇ ئۇنداق، بۇ تاكتىكا بىلەن مېنى مۇشۇنداق قىلىپ ئۆلتۈر دەپ ئۇنداق قىلمىغان بولسا، بەلكى باشقا يوللار بىلەن كىشىلەرگە دەۋەت قىلغان بولسا، ئۆمرى بويىچە دەۋەت قىلسىمۇ، بەلكى ئۇنچىلىك ئادەمنى مۇسۇلمان قىلىپ بولالمايتتى. لېكىن بۇ ئۆزىنىڭ جېنىنى شۇ قۇربان قىلىش ئارقىلىق، دېمەك، ئاللا تائالانىڭ دەۋىتىنى ھەممە ئادەمگە يەتكۈزەلىدى. مۇشۇ ئاللانىڭ دەۋىتىنى يەتكۈزەلىگەنلىك چوڭ غەلىبە. ئۈچىنچىسى، بۇ بالىنىڭكى شۇ چاغدا، ئەمدى تارىخ بېرىلمەيدۇ قاچان بولغانلىقى. شۇنىڭدىن تارتىپ ھازىرغىچە، تا قىيامەتقىچە بۇ پۈتۈن مۇسۇلمانلار تەرىپىدىن مەدھىيلىنىدۇ ۋە ئۇنىڭ ھېكايىسى ئوقۇلۇپ، مۇشۇنداق بولاپتىكەن دەپ، ئۇنىڭ شەرىپى بىلەن ياد ئېتىمىز ھەممە مۇسۇلمانلار. ۋە ئۇنىڭكى بۇ دۇنيادا ئۆزىنى جېنى كەتكەن بىلەن، ئاخىرەتتە ئاللا تائالانىڭكى رەھمىتىگە ئېرىشىپ، مەڭگۈ جەننەتنى قازاندى ئەمدى. بۇمۇ چوڭ غەلىبە. دېمەك، يەنى ئاللا تائالانىڭكى مۇسۇلمانلارغا بېرىدىغان غەلىبىسى بەزى چاغدا مۇشۇنداق بولىدۇ. بۇ ئاللانىڭ دىنىنى يەتكۈزەلىگەنلىكى. ئاۋۇ ئەمدى راھىب نېمە غەلىبە قىلدى دېسەك، ئۇ راھىبنى ھارۋا بىلەن توغراپ، ئىككى پارچە قىلىپ ئۆلتۈرۈۋەتتى. شۇنچىلىك قىيىنلىققا بەرداشلىق بېرىپ، ئىمانىدىن يانماي، ئۆزىنىڭكى ئەقىدىسىنىڭ، ئىمانىنىڭ داۋام قىلىشىغا سەۋەب بولغانلىقى، ئۇنىڭدىن چوڭ غەلىبە بولمايدۇ. بۇ ھەقىقىي غەلىبە، ئاللانىڭ نۇسرىتى دەپ بىلسەك بولىدۇ. ھېلىقى ئەما كىشىنىڭكى غەلىبە قىلغانلىقىمۇ، ئۇ ئىككى تۈرلۈك غەلىبە قىلدى ئەمدى. بىرىنچى تۈرلۈكى، ئاشۇ پادىشاھنىڭكى ئوڭ قولى بولاپ، ئەشەدە ھەر خىل نازۇ نېمەتلەر بىلەن، ھەر خىل ھوقۇقلار بىلەن، مەنسەپ بىلەن ياشىيالايدىغان نېمىسىنى تاشلاپ، ئىمانى يولىدا شۇ دۇنياۋى پۈتۈن نازۇ نېمەتلىرىنى، مەنسەپ، ھوقۇق، ھەممە نەرسىنى تاشلىيالىدى. جىق ئادەملەر بۇنداق نەرسىلەرگە ئالدىنىپ، ئۆزىنىڭ ئىمانىنى ساتىدۇ. ئىماندىن يېنىپ كەتسە كېتىدۇ. مەن مائاشىمدىن نېمە قالىمەن، مەھرۇم قالىمەن، ئوۋلاپ قالىمەن، بوۋلاپ قالىمەن دەپ. لېكىن بۇ ئادەم ئاشۇ پادىشاھنىڭ قېشىدىكى پۈتۈن مەنسەپلىرىدىن، نەرسىلىرىدىن ۋاز كېچىپ، ئۆزىنىڭ دىنىدا مۇستەھكەم تۇرالىدى. بۇمۇ بىرىنچى چوڭ غەلىبە. ئىككىنچىسى، بۇ شېھىت بولدى. شېھىتنىڭكى جايى جەننەت. بۇ دۇنيادا ئازراق مەنپەئەتتىن كېچەلىش ئارقىلىق مەڭگۈلۈك جەننەتنى، ئاللانىڭ رەھمىتىنى قازاندى. بۇمۇ ئۇنىڭكى چوڭ ئۇتۇقى، غەلىبىسى. ئۇنىڭدىن كېيىن ئەمدى قالغان مۇسۇلمانلارچۇ؟ ئەمدى مۇسۇلمان بولغانلارنى ھەممىنى نېمە ئوتقا سېلىپ، كۆيدۈرۈپ ئۆلتۈرۈۋەتتى. بۇ مۇسۇلمانلار قانداق غەلىبە قىلدى دېسە، ئۆلەم دېگەن بىر ئەمدى. ھەر زامان، ھەر قانداق ئەھۋالدا ئۆلىدۇ ئىنسان. كېسەل بولاپمۇ ئۆلىدۇ، باكا يولدا كېتىپ بېرىپمۇ ئۆلىدۇ، ھەر تۈرلۈك سەۋەب بىلەن ئۆلىدۇ. ئەمدى ئۇ مۇسۇلمانلار ئەشەدە ئاشۇ كاپىرلارنىڭكى ئاشۇ ئوتقا تاشلىشىغا، ئوتتا كۆيدۈرۈشى ئازابىغا، بىر نەچچە مىنۇتلۇق ئاشۇ ئازابقا چىداش ئارقىلىق، ئۆزىنىڭكى ھەق دىنىدا ئاللانىڭكى ھەقىقىي ئىلاھ، ھەقىقىي خۇدا، ھەقىقىي رەب ئىكەنلىكىنى ئەشەدە ئېلان قىلدى. ئۇنىڭدىن كېيىن ئاشۇنىڭ ئۆلۈمدىن قورقماستىن، ئاشادىكى كۆيۈپ ئازابلىنىشقا چىداش ئارقىلىق، ئاللا تائالانىڭكى رەھمىتىگە ئېرىشىپ، مەڭگۈلۈك جەننەتنى قازاندى. بۇ چوڭ غەلىبە. ئاللا تائالانىڭ، دېمەك، مۇشۇنىڭدىن چىقىدىغان دەرسىمىز، ئاللا تائالا بەزىدە مۇسۇلمانلارغا ئۆزىنىڭكى ياخشى كۆرگەن بەندىلىرىگە مۇشۇنداق سىناق ئارقىلىق غەلىبە ئاتا قىلىدۇ. ئەمدى بۇ يەردە ئۇ غەلىبە قىلدى دېگەندىن كېيىن مەغلۇپ بولغانلار كىم؟ مەغلۇپ بولغانلار ئاشۇ زالىم پادىشاھ، ئۆزىنى خۇدا دېگەن ۋە ئاشۇ مۇسۇلمانلارنى، باشقىلارنى ئاشۇنداق قىيناپ ئۆلتۈرگەن پادىشاھ، ئۇنىڭ لەشكەرلىرى مەغلۇپ بولغان بولدى. نېمىشقا؟ چۈنكى ئۇ بىرىنچىدىن، ئۆزىنىڭكى خۇدا ئەمەسلىكى ئاشكارا بولدى. ھېچكىم ئۇنىڭكى مەن خۇدا، سىلىنىڭ رەببىڭلار دېگەن گەپكە ئىشەنمەيدىغان ھالەتكە كەلدى. ئىككىنچىدىن، قانداق قىلسا قىلىپ، ھەرقانچە قىيناپ بېقىپمۇ مۇسۇلمانلارنى دىندىن ياندۇرالمىدى. بۇ ئۆزىنىڭكى دىندىن ياندۇرىمەن مەن ئۇنى دېگەن يولدا مەغلۇپ بولغانلىق. بۇ زوراۋان كۈچلەرنىڭكى ئاجىز ئادەملەرگە قارشى قورال كۈچى ئىشلەتكەنلىكى، ئۇ ئاشۇ مەغلۇبىيەتنىڭكى ئالامىتى. ئۇ گەپ بىلەن، قايىل قىلىش بىلەن بولىدىغان ئىشنى قىلالمىغاندىكىن، ئۆزىنىڭكى ناھەق بولغاندىكىن، باشقىلارنىڭ ھەق بولغاندىكىن، ھەقنىڭ ئالدىدا ھەقىقەتنى ئېتىراپ قىلغۇسى كەلمەي، شۇنداق كۈچ ئىشلىتىش ئارقىلىق ئۆزىنى ئىسپاتلاشقا تىرىشىدۇ، لېكىن ئۇ غالىب بولغان كىشىنىڭكى ئىشى ئەمەس، مەغلۇپ بولغۇچىلارنىڭكى ئىشى. ئۈچىنچىسى، بۇلارنىڭكى، بۇ دۇنيا مەڭگۈ ئەمەس. ھەممە ئادەم ئۆلۈپ تۈگەيدىغان گەپ. ئاخىرەت، ئۇنىڭ دۇنيانىڭ ئاخىرىتى بار. ئاخىرەتتە نېمە بولىدۇ؟ ئاخىرەتتە بۇلارنىڭ جايى مەڭگۈلۈك جەھەننەم. شۇڭا ئاللا تائالا ئايەتنىڭ ئاخىرسىدا ئۇلارغا، «فلهم عذاب جهنم ولهم عذاب الحريق» دېدى. ئۇلارغا جەھەننەم ئازابى ۋە كۆيدۈرۈش ئازابى بار. مۇسۇلمانلارنى كۆيدۈرۈپ ئۆلتۈردى، ئۇلارمۇ ئاخىرەتتە. ئەمما ئۇلار، ئۇ مۇسۇلمانلار يەردە 5-6 مىنۇت كۆيۈپ ئۆلدى، تۈگىدى، ئەمما ئۇلار مەڭگۈلۈك كۆيۈپ تۈگىمەيدۇ. بۇ ھەقىقىي مەغلۇبىيەت دېگەن مانا مۇشۇ. كۆرۈنۈشتە ئۇلار مۇسۇلمانلارنى ئۆلتۈرۈپ غەلىبە قىلغاندەك كۆرۈنگەن بىلەن، ئۇ بىر غەلىبە ئەمەس. ئەمدى ئاخىرسىدا بۇ ھېكايىنى رەسۇلۇللا بىزگە دەپ بەردى، بۇنى ئوقۇپ ئۆتەپ كېتىپ، بۇ بىزگە نېمە دەيدۇ؟ بىزگە نېمە دېمەكچى بۇ ھېكايە؟ بۇ ھېكايە بىزگە 20-ئەسىردە، 21-ئەسىردە دۇنيانىڭكى ھەر تەرىپىدە كاپىرلارنىڭ ھەر خىل ئازاب-ئوقۇبەتلىرىگە ئۇچرىغان، تۈرمىلەردە ئېزىلىۋاتقان مۆمىنلارغا دەيدۇكى، بۇ يولدا ئېزىلگەنلەر، بۇ يولدا قۇربان بولغانلار سىلەرغىنەك ئەمەس. سىلەردىن بۇرۇنقىلارمۇ سىلەر كۆرمىگەندىن نەچچە ھەسسە ئېغىر مۇشۇنداق قىيىنچىلىقلارنى كۆرگەن، مۇشۇنداق ئازابلارنى تارتقان، مۇشۇلارغا ئاشۇلار سەۋر قىلغان، سەۋر قىلىپ، ئاللا تائالانىڭ رەھمىتىگە ئېرىشكەن. ئۇنىڭ ئۈچۈن سىلەرمۇ بېشىمىزغا مۇنداق خاپىلىق كەلدى، مۇنداق ئېزىلدۇق، مۇنداق قىينالدۇق دەپ، ئۇنىڭدىن خاپا بولماڭلار. بۇ مەغلۇپ بولغانلىق ئەمەس. مۇشۇ يولدا سىلەر ھەرقانچە خاپىلىق تارتساڭلارمۇ، ھەرقانچە ئېزىلسەڭلارمۇ، ھەرقانچە ئازاب-ئوقۇبەتلەرگە دۇچ كەلسەڭلارمۇ، ئاشۇنىڭغا بەرداشلىق بېرىپ، ھەق يولدا، ئاللانىڭ يولىدا تۇرالىغىنىڭلار ئاشۇ چوڭ غەلىبە. بۇنىڭكى بۇ دۇنيادىغىنەك ئەمەس، ئاخىرەتتە ئاللانىڭ رەھمىتىگە، ئاللانىڭكى جەننىتىگە ئېرىشىدىغان ھەقىقىي غەلىبىنى قولغا كەلتۈرىسىلەر. ئۇنىڭ ئۈچۈن ھەرگىز مەيۈس بولماڭلار، بۇنىڭدىن خاپا بولماڭلار. ئۆزۈڭلارنىڭكى ھەق يولىدا مۇستەھكەم تۇرۇڭلار دەپ بىزگە مۇشۇنى خىتاب قىلىدۇ بۇ ھېكايە. ئاللا تائالا ھەممىمىزنى مۇشۇنداق ھەق يولدا مۇستەھكەم تۇرۇشقا نېسىپ قىلسۇن. ۋەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ.